نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ گند ءُ نند ءُ ڈاکٹر مالک بلوچ ءِ لوگ ءَ بوتگ ءُ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءَ نیشنل پارٹی ءِ سروک ریکوڈک کولبند ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چہ ریکوڈک ءِ منصوبہ ءِ 25 درسد شیئر ءِ کولبند بوتگ۔ پیسرا ریکوڈک ءِ بلوچستان ءِ شیئر 2 درسد بوتگ۔ ریکوڈک ءِ کولبند یک تاریخی کولبندے بوتگ، گواجن ءُ دیمروئی منصوبہانی سرا بائدیں سیاست کنگ مہ بیت۔ اسمبلی ءِ درستیں باسک ریکوڈک منصوبہ ءِ سرا بریفنگ دئیگ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار ووٹ ءِ حساب ءَ اڑوکی جوڑ مہ کنت، ووٹ ءِ حساب ءَ ہرچ وڑ ءَ بیت۔ سرکار ءِ گورا اکثریت پش نہ کپتگ، نوں آ برے ردیں گامگیج زوریت۔ عمران نیازی اے گپ ءَ منیت کہ ملک ءَ بادشاہت نہ انت۔ عمران خان لوٹیت کہ دگ جنگ ءِ پڑ جوڑ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ عمران خان ءِ یک اے ٹی ایم ءِ دلگران بیت، دومی ءِ شوہاز کنت۔ بائدیں مزن وزیر ءَ گران نیادی ءِ جیڑہ گیش ءُ گیوار بکتیں۔ اے وہد ءَ پاکستان ءَ گران نیادی ءِ حساب ءَ سیمی نمبر ءَ ءُ پاکستان ءَ گران نیادی ءِ سبب ءَ کورونا ءَ نہ انت، عمران خان ءِ نااہلی ءُ کرپشن انت۔ سیون شریف ءَ حضرت لال شہباز قلندر ءِ عرس ءِ درگت ءَ گوستگیں سئے روچانی نیام ءَ یک زالبولے ءَ ہوار 10 زیارتی بیران۔ ایدی بنشون ءِ ردا اے مردم دل ءُ لاپ ءُ گرماگ ءِ سبب ءَ بیران بوتگ انت۔ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ چیف جسٹس آف پاکستان ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسک ءِ صدارتی ریفرنس ءِ گوشدارگ، آمید گس ءَ درستیں صوبہانی سرا ایڈووکیٹ جنرلز نوٹس داتگ انت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ صدارتی ریفرنس ءِ معاملہ ءِ سرا صوبہ ءَ نوٹس دئیگ بوتگ ءُ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ آمید گس ءَ بائدیں صوبہ ءَ پیسرا نوٹس بہ داتیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ باسک ءِ بستار ءَ ما بار ایسوسی ایشن ءِ باڈی ءِ سرا تحفظات است انت۔ سپریم کورٹ بار وتارا گوں یک سیاسی گلے ءَ ہمگرنچ مہ کنت۔ سپریم کورٹ بار ءِ صدر ءِ رویہ ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت ءُ مارا سپریم کورٹ ءِ سرا دلجم ءُ بیسہ انت کہ آئین ءُ قانون ءِ درچ ءَ فیصلہ کنت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ دنیا ءَ پاکستان ءِ پاسپورٹ ءِ شرف ءُ عزت گیش بوتگ۔ وشی ءِ گپ انت کہ مسلمان ملک ءَ پاکستان ءِ قد برز بوان انت۔ مزن وزیر ءَ روس ءُ یوکرین ءِ جیڑہ ءِ سرا گپ کتگ، پاکستان روس ءُ یوکرین ءِ جیڑہ ءِ سرا غیر جانبدار بوتگ۔ چینی دری کارانی وزیر یوکرین ءُ روس ءِ جیڑہ ءِ سرا مئے موقف ءِ پلہ مرزی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ پیسریگیں راہشون اکبر ایس بابر ءَ گوشتگ کہ درملکی فنڈنگ کیس ءَ یک مزنیں اسکینڈلے، 8 سال ءَ پد راستی ءِ دیما اتکگ۔ 31 مارچ ءَ پیشی الیکشن کمیشن ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ کیس ءِ گوش بداریت۔ اسٹیٹ بینک ءِ ریکارڈ ءَ معلوم بوتگ کہ پی ٹی I ءِ 11 اکاؤنٹ ءَ لاتعلقی ءِ اظہار کتگ ءُ اے اکاؤنٹس درقانونی قرار داتگ انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ جمہوریت ءُ راج ءِ ہلاف ءَ مزنیں جرمے بوگ ءَ انت۔ راج ءَ گوشگ لوٹگ کہ آ 27 مارچ ءَ در بئے، ملک ءَ ڈونگانی ٹولی ءَ مہلوک ءِ دیما لٹ ءُ پل ءُ کرپشن کنگ ءَ انت۔ پارلیمنٹ ءِ باسکانی ضمیر ءِ نہاد بندگ بوگ ءَ انت، اے مہلوک ءِ زر ءَ پارلیمنٹ ءِ باسک ءَ بہا زورگ ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ بوت کنت ملک ءَ گچین کاری زوت ءَ بہ باں، اپوزیشن ءَ نوں فوج ءِ ہیال اتکگ، شریں گپے۔ عثمان بزدار عمران خان ءَ یلہ دئیگ ءُ ہچ جاگہ روگ ءَ نہ انت۔ مئے لہتیں مردم اپوزیشن ءِ گور ءَ انت، اپوزیشن ءِ لہتیں مردم ہم مئے گور ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان وتی پروش ءَ چم ءَ وت گندگ ءَ انت، پمشکا سپریم کورٹ ءَ فریق جوڑ کنگ لوٹیت۔ عمران خان کئیا بیہار دئیگ ءَ انت ءُ چہ کئیا دستکشی ءِ لوٹ ءِ گپ کنگ ءَ انت۔ عمران خان زانت نوں ما روگ ءَ آں، پمشکا سد ءُ سار شتگ۔ چین ءِ دری کارانی وزیر وانگ ژی ءَ گوں چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی گیش کنگ ءُ دمگ ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ چین ءِ دری کارانی وزیر وانگ ژی ءَ گوشتگ کہ دنیا ءِ دمگ ءِ ایمنی ءُ مھکمی ءِ واستہ پاکستان ءِ جہدانی ستا کنگی۔ پاکستان ءُ چین ءِ سیادی مھکم کنگ۔ آئی ءَ گوشتگ کہ سی پیک ءِ جوانیں منصوبہ اے۔ راولپنڈی ءَ بکھر ءَ روکیں مسافر کوچ ءَ چونی ءِ نزیک ءَ گوں رکشہ ءَ ڈیک وارتگ، چریشی ءِ آسر ءَ زالبول ءَ ہوار سئے مردم بیران ءُ شش ٹپی۔ ریسکیو ٹیم ءَ چاریں ٹپی اسپتال ءَ سر کتگ اَنت ءُ ویل ءَ پد برانز گپتگیں مردماں بس ستکگ ءُ بس ڈرائیور ویل ءَ پد جستگ۔